مسیر کالکانجی به سمت باتوک پارک. به اتفاق همسر داریم پیاده می‌ریم باتوک پارک. گفتیم که یه فیلمی هم از این منظره زیبا به اشتراک بذاریم. این مسیر، مسیر ورودی به کالکانجی و بعدش، یعنی دقیقاً این خیابونو که نگاه کنید، از پایین به سمت بالا میاین، سمت راست می‌شه کالکانجی، سمت چپ می‌شه باروتخانه، یه خورده بالاتر هم می‌شه کارا سامسون. و یکی از مناطق خوب و اعیان‌نشین سامسون هست. اکثراً کارمند و فوق‌العاده محیطی دنج، آرام. خب، به زبان ترکی آذربایجانی هم یه خورده صحبت کنم. خب، گؤزل همراهلار، من بو یولو کالکانجیدان باتی پارکا گئده‌رک سیزده فیلم چکدیم. بو یول کالکانجیدان گئدیر باتی پارکا. باتی پارکدان اوسته گلنده ساغ ال کالکانجی اولور، سول ال باروتخانا اولور و اونون اوستو ده اولور کارا سامسون. چوخ دنج و یاخشی بیر محیطدیر زندگانلیغا. ان‌شاءالله سامسونا گلسیز، حتماً بورالارا دا بیر باش ووراسیز. ان‌شاءالله کی، فیلمی ده سؤیه‌سیز و اگر سؤیدونوز و مورد پسند اولدو، حتماً بیزیم کانالی سابسکرایب ائله‌یین و زنگوله‌نی ده باسین کی، ان‌شاءالله تازا فیلملرله، مطالبله ائله‌یه بیلک سیزی ده اؤز شادلیقلاریمیزدا، اؤز اطلاعاتلاریمیزدا شریک ائله‌یک. خوشجا قالین.